میکر بلوچی دل ون تگیں کتاب اوڑا بھی گشک نبی دل ون تگیں کتاب اوڑا بھی گشک نبی دنیا چو صحب واد اوڑا بھی گشک نبی دل ون تگیں کتاب اوڑا بھی گشک نبی دنیا چو صحب واد اوڑا بھی گشک نبی باریں کدی یہ دل گنگما صاف سل ہیں باریں کدی یہ دل گنگما صاف سل ہیں تی ماہ پرانی تاب وڑا بھی گشک نبی یہ نوبتا کے کاغذ پل برو برکنا یہ نوبتا کے کاغذ پل برو برکنا یہ شرکم گلاب وڑا بھی گشک نبی مائی کئے بزانت کجاں گریشگا تچند مائی کئے بزانت کجاں گریشگا تچند زر جل گئیں تیاب وڑا بھی گشک نبی ہسٹری میکر بلوچی باریں کیا درشت تو کیا آسرات کا باریں کیا درشت تو کیا آسرات کا امروز آسیاب وڑا بھی گشک نبی قاضی خدا بزانت کجا سرتئی کپی قاضی خدا بزانت کجا سرتئی کپی ہر چیز چو شراب وڑا بھی گشک نبی دلون تگیں کتاب وڑا بھی گشک نبی دنیا چو صحب واد وڑا بھی گشک نبی یہ نوبتا کے کاغذ پل برو برکنا یہ شرکم گلاب وڑا بھی گشک نبی ہسٹری میکر بلوچی